جی گل چاروکاں، ابری پدا وش اتک کناں، گپ ءُ تران جاری انت، انچو کہ ما اوشتا شتگ اتیں، اوشتا درمیان ما گپ ءَ اتیں، آئی ءَ چہ پیش ما گپ ءَ اتیں کہ ہرچ یک راجے وتی یک پجارے بی، گوں وتی دود ءَ، گوں وتی ربیدگ ءَ، گوں وتی لبزاں، گوں وتی پچ ءُ پوشاک ءَ آ زانگ بیت انت۔ ءُ مئے بلوچانی کہ پچ پوشاک انت، آ ما زانگ بئیں چہ وتی زالبولاں چہ۔ ءُ پدا مردیں آدمی بی وتی یک خاص یک لباسے است انت۔ تو ایشی ءِ اگر فلسفہ ءَ ءُ ایشی ءِ راجدپتر ءَ ءُ ایشی ءِ پژدر ءَ تو بروئے، یک بلائیں راجدپترے، بلائیں تاریخے است انت۔ چوش نہ کہ یکے روچ ءَ ما جو است انت، اے شناختے کہ ما رست، ایشی ءِ واسطہ صدہا بلکہ ہزاراں سال گوستگ۔ مئے مردماں وتی ہون داتگ، پہ وتی سرڈگار ءَ، پہ وتی سرزمین ءَ، پہ وتی دودانی ہاتر ءَ، پہ وتی لبزانی ہاتر ءَ، پہ وتی میارجلی ءِ ہاتر ءَ۔ اے دراہیں چیز مارا میراثے چہ پژدر ءَ وتی پت پیرکاں اتکا مارا سر بیتہ۔ لہذا ما امین ایں کہ ما وتی ہمے ربیدگ ءَ، ہمے دود ءَ، ہمے لبزاں، ہمے کرد ءَ وتی آیوکیں پدریچ ءَ بزاں کہ نسل ءَ منتقل بکنیں۔ ما اگر ایشی توکا کوتاہی کت، ما ردی کت، ما اے جوانی انداز ءَ سر نہ کت، ما مجرم ایں۔ واجہ احمد صاحب، شما گپا ات کہ دود ءُ ربیدگ ہرچ قومانی توکا یک وتی پجارے است۔ تو 2 مارچ کہ شما جوڑ کت ءُ اتک، ہنچو کہ شما درمیان ءَ گپ کو کہ ما یک برانڈ دات یا گپے آرت۔ اے تہنا نی منی احمد اقبال ءِ میراث نہ، اے بلوچ ءِ میراث ایں۔ جی۔ من ایشی ءِ شپانکاں، ما اتکا اے سر کتا۔ شما چے سرپد بئے؟ اے دود ءُ ربیدگ ءَ چے مارا پازیٹیو یا مثبتیں سائنے ملتا یا نیگیٹیو ملتا؟ مطلب صاحب، باز مثبت رستا، باز پازیٹیو سائن۔ بچار ہر راج یک نفسیاتے بی۔ بالکل۔ نی یک دکاندارے نفسیات ءَ سرپد نہ بی۔ بالکل۔ یک لوارے نفسیات ءَ سرپد نہ بی۔ یک جو استے مزدورے نفسیات ءَ سرپد نہ بی۔ صحیح۔ نفسیات ءَ ہما مردم سرپد بی کہ ہما جیڑی، ہاں۔ ہما آ قوم ءِ نبزانی سرا آئی ءِ دست بی یا قوم ءِ پادانی سرا آئی ءِ چم بی، آئی ءِ روگ ءِ انداز ءَ جو جیڑی، آ جو استے آ قوم ءِ واسطہ چیزے دات کن۔ بلے۔ دود ربیدگ ساری مئے گپ ایش، ما ہما وقت ءَ وش بندات کتا۔ تو منی میڈیا، بلوچی میڈیا و نیست، درا اردو میڈیا۔ ہاں۔ تو درا سنگت اتکا، ما گو ما چو چو بلوچی یک چینل بنگیج کنگے، پچ کنگے، اور آئی ءِ تہا ما بلوچی روایاتانی مطابق وتی چینل ءَ برگ ءِ جہد کناں۔ منی نیوز اینکر جو بی، زالبول بی، آئی ءَ بلوچی گد پر با، آئی ءِ سرا گشانے بی، منی پروگرام چوش با۔ اشانا منی سرا ہندتا۔ ہاں۔ منا گوشتگے، یار، اے وقت ءَ پی ٹی وی وتی سریگ کشتا، ہاں، تو نی اتکگے، ترا نی مارکیٹ بھی کور کنگی، ترا جو استے دیما بھی روگی، تو وتی دودانی گپ کنگے، تئی تو مارکیٹ و نہ بی۔ ہاں۔ اور اے جو استے نا، تئی تو فیل بے۔ مگو ما فیل نہ باں۔ تئی عقل بند اے۔ ہاں۔ تو سرپدیں مردم نہ ئے۔ ما ہما قوم ءِ واسطہ وتی پروڈکشن ءَ آرگ ءَ آں، آئی نفسیات ءَ من سرپد آں۔ بالکل، بالکل۔ منی مات، منی گوار، منی پیت، منی کماش، منی راج ءِ مردم دنیا ءِ ہر کنڈ ءَ استاں، بلوچ ءَ پہ عزت چارگ لوٹاں۔ بالکل، بالکل۔ بلوچ ءَ وشیں الفاظ ءَ چارگ لوٹاں، یقیناً۔ بلوچ ءَ وشیں دروشم ءَ چارگ لوٹاں۔ تو اگر آ دروشم ءَ ما آئینا پیش دار نہ، پرچا کہ ما وت ہما نسل ءَ چہ ہستاں، ما دروشم ءَ پیش دار نہ، مردم وشی ءَ یہ زوراں۔ ہاں۔ اور اے گپ منی 100 درصد راست بو، وش ٹیلی ویژن ہنچو اتک، مردم آنا ایشی ءَ وتی دل ءَ زرت کہ یار، اے مئی آواز اے، اے مئی چم اے، اے مارا دیما برگ اے، اے مارا فلاں، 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 فلاں کنگ اے۔ آئی ءِ سبب ہمیشہ کہ من بلوچ ءِ زند ءِ حساب ءَ چہ وتارا کنورٹ کتا۔ بالکل۔ کہ منی راج جو استے چے چارگ لوٹی، من وتارا ہنچو بکناں۔ ما اے نہ گوشتا کہ من جو استا وتی حساب ءَ چہ رواں دیما، نہ۔ ہر دانشورے ادیبے وش ءَ باز وقت نے، درائی وقت ءَ حیات ءَ۔ ما ہمے وشے آفس ءَ درا وتی دانشور، ادیب، قلمکار، رائٹر توار کتا، بابا ما اے کار کنگ ءَ روگ ءَ، مارا سرسوج بکنے، مارا سرسوج کنے، مارا سرسوج کنے۔ آئینی سرسوجی ءَ امیری صاحب وفات بو، اللہ یہ ببخشی، مدام فون کتا، یا ہمے تئی لفظ چوشے، اے تئی گپ چوشے۔ بیگ محمد بیگل صاحب منا فون کتا، اے تئی گپ چوشے، اے گپ چوشے۔ واجہ استاد مجید گوادری صاحب ءَ، احمد ترا ہچوش کنگی، ما عقل کل نیاں، ما وتی راج ءِ مردمانی گپ زرتگ۔ ہاں۔ اگاں مرچی یکے کہ انچو بے ڈول ءَ گپ کن اور راج ءِ مردمانی گپ ءَ نہ زوری، راج ءَ لگت کن، بالکل۔ دیما نہ روتے۔ تو ما ہمے گپ ءَ اتاں کہ ما بنیاد ایر کتا، اے نمونے ءَ چہ ما دیما رواں، راج ءَ وتی سرا زرتا۔ پرچا کہ ایشی ءِ تہا اے چیز درا موجود انت۔ دومی گپ ہمیش انت، بلوچ کلچر ڈے یا بلوچ دود ربیدگ ءِ روچ، ایشی ءِ سرا مردم گپ ءَ مرچی 12 سال ءَ رند، 10 سال ءَ رند کہ بابا ایشی ءَ جو استے ایشی ءَ بہا کنگ ءَ آں، ہاں۔ ایشی ءَ جو استے فیشن کنگ ءَ آں، ایشی ءَ اے کنگ ءَ آں۔ بابا شما دگہ بڈے دھندا استا بکنے۔ ہاں۔ اے وتی قومی تشخص ءَ بہا مکنے۔ ایشی ءَ بہا مکنے۔ ایشی ءَ بہا بالکل مکنے۔ حق نیست ترا۔ پرچیا کہ اے تانا شمئے نہ ایں، ہاں۔ اے تیوگیں بلوچ راج ءِ جی ہاں۔ ایں۔ اگر تو مرچی اتکے فقط وتی پروڈکٹ بہا کنگ ءِ واسطہ، جی ہاں۔ گوں کلچر ءَ تو ایشی بل جبرے کارے کت، نازانتی صورت ءَ تو جو استے بہا کت، من نہ گوشاں، رمضان بامری و احمد اقبال ءِ گپ نہ کن، من اے گپ ءَ سرپداں، آیوکیں پدروچ تئی گورجیگ ءَ گری داری۔ بالکل گری۔ ہنی بچا گپ چوشیں کہ ترا نی یک کارے کنگی ایں، بلوچ ءِ لباس آئی ءِ ہنچیں شان ایں بالکل۔ کہ تو پنڈوک ءَ ورا بدے، اشی بلوچے۔ ہاں۔ تو بادشاہ ءَ ورا بدے، اشی بلوچے۔ بالکل۔ تو زانتکار ءَ بدے، بلوچے۔ تو نازانتکار ءَ ورا بدے، اشی بلوچے۔ آئی ءِ دروشم انچوشے۔ ہاں۔ اے یک مزنیں مئی کماشانی، پیریں مردمانی، مئی بزرگانی مہربانی ایں کہ مارا چوشیں یک کلچرے داتا، چوشیں یک روایتے داتا۔ نی تو آ گوشے کہ ما ایشی ءَ بہا کناں اور ما اے بلوچ و اے کارا نہ کن۔ ہاں۔ نی ما دگری کاراں، ایشی ءَ گوشے تو اے پچا ورا کن، ترا ما 500 کلدار داں، تو اے کارا بکن۔ ہاں۔ تو بدنام کئے بوگے؟ بدنام جو استے بلوچ بوگے۔ تو اے گپ ءَ مردم سرپد بباں، اے گپ ءَ مردم بزاناں۔ بامری صاحب، تئی پروگرام ءِ توسط ءَ چہ گوشگے آں۔ جی۔ ما وتی چاگرد ءِ توکا ہرچی سلکاری بی، ما آواز چست کناں۔ ہاں۔ ما یہ دست ءَ بھی داراں، ما یہ دپ ءَ بھی داراں۔ اے دیما اوشتاں۔ ما اوشتاں یہ دیما۔ دیوار اور منا یقین ہے، منی جو غیرت مندے بلوچ راج ہے، اوشتاتا منی گونا۔ یہ نہیں کہ آ پشتا پشتا روتے۔ آ بابا، یہ غلط کار مارا دارگی۔ ما دگرانی غلط کارا دارے، ما دگرانی ردے کارا دارے۔ وتی گا چو دیما بکنے۔ مطلب، یک گپے چو کہ شما یہ گپانی موضوع چیڑیں تا، بزاں کہ دیما آرتا، یا گپے ما ادا کناں۔ جی۔ اکثر و بیشتر مردمانی تاثر یہ بھی ہستے کہ شمارا انچو سال ہیں، انگا شما بلوچی لفظانا گاجیل کنگا ہے۔ وش نیوز توکا جو نیوز وانگے، آئی لفظ شر نہ ہیں۔ پروگرام توکا نشتگا، آنی بلوچی لفظ شر نہ ہیں۔ آیا ما ہنچیں یک پلیٹ فارم جوڑ کتگ کہ ما وتی لفظاں زگریناں؟ یک ضروری نہیں کہ نیوز یکدم زگر بہ بی۔ نیوز ہمائیں کہ ہر یک عام و خاص مردمے سرپد بہ بی۔ ادبی پروگرامے نہ کہ ما بگوشیں کہ ایشی توکا ما ہما کہ زگریں و مشکلیں الفاظ کارمرز کنگ بہ بی، بلے صحیح الفاظ استعمال کنگ بہ بی۔ احمد صاحب، اے شکایت کدی دیر بی مردمانی؟ بابی صاحب، مئی یک باز مزنیں دانشور ءَ، سیاستکار ءَ، ہاں۔ آئی نام گل خان نصیر ءَ۔ جی ہاں۔ آئی ءِ یک دعائے است۔ ہاں۔ پہ واجہ ہدایا۔ ہاں۔ آئی ءِ شروع دو لائن ءَ مطلب بالکل۔ ہداوند بلوچ ءَ چشیں مردم بدے، ہاں۔ پردماغ، جانثار، زندہ دل، روشن خیال۔ بالکل۔ ٹھیک ہے۔ اے جو چار گپ گل خان نصیر ءَ چے مشکل، چے جیڑہ، ہما مردم زانا، آئینا خبریں گل خان، ہما نزاں برو بیوانی گل خان ءَ۔ جی۔ گل خان چی بوتا، یہ چی کتا، یہ چی مشکلات برداشت کتا، چی ظلم، چی جبر برداشت کتا، اور آئی ءَ اے گپ پرچا گوشتا آخری اتکا۔ ہاں۔ نی اے جو چار گال آں، چار جو گپ آں، اے باز قیمتی گپ آں۔ ایشی ءِ سرا کار کنگ ءِ جو استے ضرورت استے۔ جی۔ مثال ایں، مئی جو نوکیں شاعراں یا نوکیں کار کنوک اتکگاں، آئینا اے لفظانی سرا جیڑگ ءِ ضرورت ایں اور ایشی ءَ اے معاملات ءَ دیما برگ ءِ ضرورت ایں۔ دومی گپ تو، بانی صاحب، میں کو کہ مئی چاگرد ءِ توکا جو کمرشل اینگل ایں، ہاں۔ شاعرانی توکا، دگرانی توکا، آ بیایاں گپ بجناں۔ ٹھیک ہے؟ ٹھیک۔ اور ہما مردمانا اے دوئیں صحیح حق کار کتا، آ ہمیں وش توکا بھی بیتگاں، وش ہاں۔ توکا وشانا عزت داتا، توصیف داتا، دیما برتا۔ ما منع بھی کنیں، بابا، اے کارا مکنے۔ ہاں۔ ما تئی آمدنی، تئی شہرت من خلاف نہ آں۔ ہاں۔ ما زاناں تو وت گار بئے۔ گار تو بئے۔ منا دوست ئے، تو منا عزیز ئے، تو منی جان ئے، تو منی جگر ئے، یار تو ترا پرچا برباد کنگ ئے؟ تو ترا چیا چش کنگ ئے؟ پرچا تئی سرا مردم ایراد بگراں یار؟ تو منی چم ئے، تو منی مردم ئے۔ تو شریں کار بھی کت کنے، تو ردیں کار مکن نا۔ تو ہرچی ہاں۔ شریں کار کنے، ما تئی گورا اوشتاتاں۔ منی جند ءِ اولاد بھی اگر آ شریں کار کا، بچکے جنکے، ما یہ سپورٹ، غلطی کار کا، ما یہ دارا نا۔ ہاں۔ ما دشمن نہ آں، نہ تو دشمن ئے، نہ می نظام دشمن ئے، نہ می میڈیا دشمن ئے۔ ما خالی اشیں کہ غلط کار جو استے، آ دارگ بی بی۔ تو دومی گپ، بامن صاحب، تو ہمیں کو کہ مئی جو لفظ بلوچی ئے، اچھا، بلوچ ءِ یک مشکل ہمیش ایں کہ بلوچی زبان جو استے سرکاری سطح ءِ سرا آئی ءِ تک و پانات دنیگا گیش و گیوار نہ بیتگاں۔ ہاں۔ نی یک مردمے چہ بلیدہ ءَ نشتہ، آئی ءِ وتی ڈائلیکٹ ایں، ہاں۔ یکے مند ءَ نشتہ، وتی، صرف ما تربت ءِ گپا کنگ ءَ، جی یا ہاں۔ کیچ ءِ گپا کنگ ءَ، نزیک نزیک ءَ۔ نی بیا پسنی ءَ، آئی ءِ وتی یک انداز گفتگو ایں، گوادر ءِ یک وتی انداز گفتگو ایں، پدا تو بیا سلیمان، رخشان، اے نیمگا بیا، آیانی وتی یک اندازے ہستے، گفتگو ہستے۔ نی تو کئے گوشے شر ایں، کئے گوشے غلط ایں۔ نی تو اگر رخشان ءَ روے گندے، آ ترا گوشی تو اے جو مکران ءِ گا کنگ اے غلط ایں۔ ہاں۔ تو مکران نندے گوشی تو جو رخشان ءِ گپا کنگ اے غلط ایں۔ تو ایشی ءَ اسٹینڈرڈائز بیگ ءِ باز ضرورت ایں۔ اے مئی سرکار ءِ ذمہ داری ایں۔ ہاں۔ ڈاکٹر مالک ءَ وتی دور ءَ کوشش بھی کتا۔ اور چیزے ما اے بھی دیستا کہ ڈاکٹر مالک ءِ دور ءَ کموکے ادبی کار بیتگ، آئی بعد پدا سجے سسٹم گار بیتگ۔ تو آیانا دارگ ءِ جہد کنگ لوٹی۔ ءُ پدا امبرے، ہمے کلچر ڈے بیتا، مئی سی ایم جام کمال صاحب، آئی ءَ بلوچی پاگ بستا، آئی ءَ گشتانک داتا، آئی ءَ بلوچ ءِ بابت ءَ جو ہستیں وتی خیال ءِ اظہار کتا، اے باز وشیں گپے۔ تو منی حکومت بلوچستان ءَ چہ، جام کمال صاحب ءَ چہ، منی دوست ءُ سنگت ءَ چہ دستبندی ہمیش ایں کہ تو اے بلوچی زبان ءَ ہما کار دیم وزیران ءَ کمے باز کتا، تو اے دیما بر، ایشی ءَ یک فورم ءِ توکا بیار، ایشی ءَ یک اسٹینڈرڈائز بکن، ایشی ءِ سرا ڈیبیٹ بکن۔ وانینگ بیگ ءَ باز جاگہ ءَ، بلے مکران ءَ وانینگ بیگ ءَ، بلوچستان ءَ وانینگ بیگ ءَ، سرجمیں جہان ءَ جو ہستے نا، آ دنیگا تک نہیں۔ احمد صاحب، چونکہ شما باز مدت ءَ جیسے کلچر ڈے ءَ گوں دزگٹ ءَ تو انگت تک آئی ءَ شما دیما کنگ ءَ، دیما برگ ءَ۔ یک شخصے، یک کسانیں ادارہ ئے یا بلوچی مزنیں ادارہ ئے، اے بحث نہ، یک ادارہ ئے کنگی نی۔ ہر انسان ءَ وتی کردار ادا کنگی گیں، بلے شما چونکہ ہز اے بانی کلچر ڈے شما بنیاد ایر کتا بیتا، آ دگہ گپے کہ زمانگا چہ بی ایس او ءَ کتا اتکا، آئی سرا ما بحث نہ کنگا۔ ما اے کنگا کہ میڈیا ءِ صورت ءَ شما آرتا، شما اے ڈیمانڈ کتا حکومت بلوچستان ءَ کہ ایشی ءَ سرکاری سطح ءَ یک روچے نامینیٹ بکن؟ ما جو ہمے 2 مارچ ءِ روچ ءَ ما گوشیں اے رواج گتا۔ ہاں۔ ہمیشی سر ءَ بی بی، دومی گپ ہمیش ایں، تئی چاروک ءَ گوشاں ما وت بی ایس او ءِ بہر آں۔ بالکل۔ تو اے بی ایس او ءِ تہا ہما وقت اکا سیاسی دڑا بندی نہ بیتا آئی توکا، ہاں۔ یک سوچ باز مستحکم سوچے بالکل۔ ہستا۔ آئی چہ ہرچی مردم درتکگاں، مرچی تک کار ہیں وتی پیڑے توکا۔ تو ما ہمیشیں کہ گورنمنٹ ءَ سرکار ءَ ہمے گوشیں۔ بامی صاحب، راج ءَ جو ہستے نا، آ یک رائے گتا، یک بالکل۔ کلچر ءِ حوالے ءَ چے۔ تو الم ءَ مرچی نا باند اے ایکسپٹ بی، اے منگ بی۔ شما ڈیمانڈ کتا اسمبلی صورت ءَ ایشی قرارداد پاس بہ بی یا انچیں سگنیچر منی ڈیمانڈ تئی پروگرام ءِ توسط ءَ چہ اے وخت ءَ ہستے۔ زبردست۔ ما حکومت بلوچستان ءَ، جام کمال صاحب ءَ، علیانی صاحب ءَ دستبندی کناں کہ اے روچ ءَ جو ہستیں سرکاری سطح ءِ سرا منائینگ بہ بی اور بلوچی زبان ءَ جو ہستیں بلوچستان ءِ حکومت ءِ نیمگ ءَ چہ اسٹینڈرڈائز کنگ بہ بی، وانینگ تاکہ بہ بی۔ وانینگ بہ بی، تاکہ اے جو ہستیں بہ بی۔ انی ما اے جو تربت یونیورسٹی ایں، ہاں۔ ادا پی ایچ ڈی کتا، بن صاحب ایک انگا جیڑہ بھی ہستیں، اے بھی ہاں۔ ایک سماجی جیڑہ ہستیں۔ ایشی سرا بھی مئی دانشور ادیبانا اور مردمانا جو ہستیں چمشانک دیگ لوٹی کہ اے یک شگانے مارا ہستیں کہ بلوچی زبان جو ہستیں جو نوشتہ راہبند اے، اے دنیگہ تک نہ گیشتہ۔ اگاں تو بچار سجے روچ میڈیا چلگے، ما تو گپ ایں ہزاراں کتاب دراتکگاں، صحیح۔ اخبار درائیگیاں، رسالہ درائیگیاں، درا درائیگیاں، بلے دنیگہ مارا اے شگان ہستیں کہ راہبند نہ گیشتہ، تو ایشی ءَ گیشینگ ءِ ضرورت ایں۔ بالکل۔ گلیں چاروکاں، انچو کہ واجہ احمد صاحب گپ ایں، ما لوٹیں شمارا اے بگوشیں کہ اے پروگرام تیوکا مئے دونانی گپ و تران نہ ایں، اے شمئے ہم گپ و تران ہوار بئیگی ایں۔ اسکرین ءِ سرا شمئے نمبر موجود ایں، شما وا ٹیلیفون بکنے، گپ بکنے۔ اکثر و بیشتر مارا مردم گوشاں کہ شما وستریں گپ جنے۔ ما وستریں گپ نہ جنگا ایں، نہ کہ احمد اقبال جو ہستے وتی حرف آخر کنے کہ جی من ہرچ گوشتہ راست، دگہ درو رداں۔ مرچی شما لائیو کال کنے، تہذیب دارا، اخلاق دارا، ہر تجویز شما دئیگ لوٹیت، بدیتیت، ما اے گپا کنیں۔ کسی عقل کل نہ، مئے توکا ہم ردی بنت۔ ما ہم جو آزمان ءَ چہ پرشتہ نہ اتکگیں، ما بھی ہمے سوسائٹی مردم ایں۔ ما شمئے تجویزاں لوٹگا انت۔ اگر شما تجویز دئیگ لوٹیت، اسکرین سر شمئے نمبر موجود انت، الما مارا کال بکنیت و گپ بکنیت۔ واجہ احمد اقبال گوشی کہ ما وترا وتی راج ءِ عدالت ءَ موجود کتا۔ اگر دیمتر ہم شما گوشے جی مارا گڈ سرا خبر کپتا، مارا ہنی معلوم بیتا، ما عیدا چہ پد پدا یک سیریز پروگرامے کنیں۔ ما وتارا حاضر کنیں بلوچ ءِ عدالت ءَ، کٹہرہ ءَ اوشتارینیں۔ ما وتارا گوشیں کہ جی ما ادا موجود ایں، شما ہرچ گپے کہ مئے دست ء وس واک ء بی، بزاں کہ وش نیوزی کت کن، وتی سوسائٹی اصلاح ء، وتی زبان ء گہتری ء واستہ، وتی دود ء ربیدگ ء بہتر و تہذیب انداز ء دیما برگ ء ہاترا ہر تجویزے ہستے، ما موجود ایں۔ من شمئے مہماندار و مئے مہمان واجہ احمد اقبال بی یک سیریز پروگرامے ما کریں۔ شمئے ہر یک جستی ء کہ شما وتی لوگا نشتگ ئے، وتی ہلک و دمگا نشتگ ئے، چاہے خلیج ء، ایران ء، افغانستان ء، پنجاب ء، سندھ ء، مکران ء، بلوچستان، ہر دمگا نشتگ ئے، شما ٹیلیفون بکنیت، ما شمارا وہد دئیں، سرجمیں جستاں وتیگا بکنیں۔ زبان چتو پلگارگ بی، ربیدگ دود چتو پلگارگ بیاں، زبان ما چتو شتر کت بکنیں، کجا لبزا ما اسٹینڈرڈائز کت بکنیں اور چے کت کنگ لوٹیں۔ اے جارا ما جنگ ء آں، الم ء شما جستے مارا جست کت کنے، ہما جستے کہ شمئے ذہنان توکا استے، واجہ احمد اقبال کٹہرہ اوشتات وتی قوم ء۔ یک گونڈے بریکے گریں، بریک ء رند پدا گپ ء چمدا بنگیج کنیں۔